دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمند، مرچی ما پدا ساڑی ایں گوں سید ظہور شاہ ہاشمی ءِ کتاب چکاسنگ ءَ ءُ ایشی ءِ سیمی بہر انت۔ ءُ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تو انشاءاللہ ما سبسکرائب بکن ئے، وتی دوست ءُ سنگتاں گوش ئے شنگ ءُ تالان بکن ئے۔ چکاسی نمدی پہ مراد ساحر ءَ۔ منی ہمبل، ہچبر بے مراد مہ بات ئے۔ پرچا بلوچی نیک نام یا ندنامے نہ زیر ئے؟ چوش ہم زاناں کہ اے گپ ءِ جنگ ءِ وہد باز دیر انت کہ گوستگ۔ چونائی ءَ من یک کش ءَ راہچاراں کہ بلکیں منی نمدی ءِ پسو بیئیت، بلے زاناں امروز ءِ شدت ءُ دزگٹی موہ نہ دئینت۔ اے نمدی ءِ نویسگ ءِ نیمون جولائی ءِ ماہ ءِ ہلس انت۔ اے وہد ءَ کہ من اے چاریں گالاں چانکرگ ءَ آں، منی دیما ہلس ءِ سے تاکبند ایر انت، بزاں مئی، جون ءُ جولائی۔ اے کار ءِ سکین منا جولائی ءِ تاکبند ءِ یک نمدی رنگیں آزمانکے ءُ یک نمدی یے جند ءَ دات کہ چہ اشانی بارہ ءَ گپ جنگ ءَ پیسر منا گوستگیں دوئیں ماہانی ہلس ہم دیما ایر کنگ کپت۔ منا اے ہر سہیں تاکبندانی بارہ ءَ گوں دگہ واجکاراں گپ جنگ لوٹتگ ات، بلے چوش نہ کرت۔ اے نمدی ءَ من پہ بلوچی ءِ ہما بزگ ءُ بیچارہیں، نزور ءُ بے توانیں ارواہ ءِ ہاترا نبیسگ ءَ آں کہ مرچی دست ءِ ناکسان ءُ بدیں زوراکیاں چو کہ جولائیگ ءِ بے ماسولکیں کران ءَ ماں تانجوانی شما نزانتکاریں دستانی ہترمالانی میار انت۔ مئی ءِ تاکبند من پیسرا ونتگ ات۔ ءُ ہر چیزے کہ گندگ ءُ چارگی ات، گندگ ءُ چارگ بوت۔ پدا جون ءِ تاکبند ءَ تئی یک نمدی یے ونت ءُ پدا نمدی ءِ گونڈیں پسو کہ آیانی گوشتن ءَ شونکار ءَ نبشتگ۔ بلے مستریں درد ءُ تورشت جولائی ءِ ماہ ءِ تاکبند ءَ گون اتنت کہ بلوچی زبان زانتاں وتی زانتکاری ءِ روچ پہ بلوچی ءِ تہار ماہیں شپانی روژنا کنگ ءَ دستانی دل ءَ کرتگ ءُ آورتگ ات۔ منی مراد گوں ہمے دوئیں نمدیان انت کہ یکے سرگال دو چمشانک انت ءُ دومی الس نامہ ءِ براہ انت۔ اے راستیں گپے کہ ہر کس ءَ کچ ءُ چینی توریت ءُ زاناں ہمے نیمون انت کہ منا واجہ اکبر، بزاں اکبر بارکزئی ءِ سیاہگ وش نہ بوت۔ بلے من ہمے گوشاں کہ من پہ اے گپ ءَ بد نہ برتگ کہ واجہ اکبر ءَ منی بلوچی بنگیجی ءِ کچ ءُ چینی کرتگ۔ پرچا کہ واجہ اکبر ءَ لہتے انچیں گپ جتگ کہ بلکیں چہ اشانی نبیسگ ءُ دیم دئیگ ءَ رند وت ہم پشومان بوتگ۔ بلے بژن اش انت کہ وتی نبشتگیں زہگ بلد ءِ گلا ءُ ساڑایگ ءُ بلوچی بنگیجی ءِ ایر جنگ ءَ کونڈے آپے کرتگ۔ منی سر پر نہ بیت کہ اے واجکار ءَ کجام بلوچی زبان زانتی ءِ پشت ءَ گوں چشیں بے رہبندیں پدا کپتگیں زبانے ءَ اے رنگیں گرانیں ہڑے ءِ پہک کنگ چوش ارزان زانتگ۔ اگاں ما دگرانی راستیں کچ ءُ چینی بکتیں، نی وہد کیت کہ کنگ بیت۔ مرچی ماہتاک ءُ روتاک کہ شنگ بئیگ ءَ انت، مل ءِ میڑجاہ بوتگ اتنت۔ انوں بلوچی ءِ درستیں ماہتاک ءُ روتاک یک انچیں ٹکے ءِ دست ءَ انت کہ گوں نزانتکاری ءَ وت ءَ زانتکار گوشنت ءُ ہر سوج ءِ زورگ ءَ پہ وت ءَ بدنامی زاننت۔ انوں کریم دشتی ءَ گنداں کہ زمانہ ءِ بلوچی بہر ءَ یک جتاہیں رہبندے گرگ ءَ انت۔ اگاں جوان کمک کنگ بہ بیت، پہ منزلے رسیت۔ نزاناں کریم ءِ بارہ ءَ تو چے گوش ئے؟ ہمے گپ انت کہ منی وتی جند اشانی لچہ، رم، نمدی یا نبیسگ ءِ رہبند ءِ بارہ ءَ بے توار بوتگ۔ پہ چکاسگ ءِ ہاترا یک یک سر ءُ سوجی نمدی من پہ درستاں دیم داتگ، بلے ہمے سر ءُ سوج ہم آیاں سگت نہ کرتگ انت۔ بلے ساحر، کہ من ترا اے گپ ءَ گوشاں کہ ہچ دلگیر بیگ نہ لوٹیت، پرچا کہ اے زبانے کہ ماں اے ماہتاک ءُ روتاکاں کارمرد بیگ ءَ ایں، بلوچی ءِ چادر ءَ انچیں پولنگے کہ وہد ایشی ءَ پہ آسانی ششت کنت، بلے بئے ہمیش انت کہ ندکار پہ بے سمائی کوریں رندگیری مہ کن انت کہ گوں بژن ءِ چماں من گندگ ءَ آں کہ مئے لہتے ندکاراں وتی سر چو میش ءَ جہل کرتگ ءُ ہمے پداں گران انت۔ یک گپے من گوں تو جناں کہ منی بنگیجی ءِ باروا واجہ اکبر ءَ ہرچ رنگیں گپے کہ جتگ، پہ ہاترا تئی دوستی ءَ من اشانی بارہ ءَ ہچ نہ گوشاں۔ البتہ من یک نمدی پہ واجہ امان اللہ گچکی ءَ دیم داتگ ءُ من کمے ترندگپی ءَ گلگ نبشتگ۔ چوش ہم گوشتگ کہ اگاں ساحر ءِ چارگ مہ بیتیں، من ہر چیزے ءِ راستیں دیم لیٹینتگ ات۔ ءُ پدا من واجہ امان اللہ ءَ نبشتگ کہ پہ وانگی ءِ بہا کنگ ءَ یا پہ آئی ءِ جار پرینگ ءَ دگہ باز راہ ءُ راہبند است۔ اے رنگیں جار ءَ پہ سیاہگی ءِ رنگ ءَ شنگ کنگ ءُ انچیں سیاہگی ءِ رنگ ءَ کہ آئی ءِ تہا وتی جند ءِ چیز ءِ جوان پیش دارگ ءَ لازم بوتگ کہ دگرے ءِ چیز ءَ بد گوشگ بہ بیت۔ اے نمدی من پہ امان ءَ دیم داتگ۔ من آئی ءَ نبشتگ کہ ماں الس ءَ شنگی مہ کن۔ من آئی ءَ نبشتگ کہ ماں الس ءَ شنگی مہ کن۔ اے یک جندی نمدی یے۔ اگاں امان اللہ زوراکی بکنت ءُ ہمے نمدی ءَ ماں الس ءَ شنگ بکنت، گڑا اے منی میار نہ انت، بلے من الم آں کہ چوش نہ کنت۔ گپ دراج بوت۔ من ءَ درگوز بکن۔ نوں من مئی ءِ تاکبند ءَ چاراں۔ آخری گوشتانک۔ کلام اللہ ءِ پاگپ رد نبشتگ۔ راستیں پاگپ چش انت۔ عربی ءَ سید ءَ نبشتہ کتگ ءُ آئی ءِ حوالہ داتگ۔ پدا ندر باتاں ایشی بلوچی ءَ۔ بلوچی زبان ءِ نبیسگ ءِ راہ ءُ رہبند، گرامر، ردبندی ءُ گالبندانی بارہ ءَ چے بگوشاں کہ الس چہ وتی بنگیجی روچاں ہمے کور کشک ءُ بے راہاں کپتگ کہ ایشی آسر سر ءِ گاری انت۔ پہ گاریں بے سراں ہیرے بہ بات انت، شپ اش کور ءُ رہ اش چل ءُ گران انت۔ چونائیگا من گندگاں کہ بازیں گالے ءِ نبیسگ ءِ رہبند مرچاں کم کم ءَ مٹ بوان ءُ مئے رہبند ءَ تران انت کہ دگہ راہ اش نیست، بلے یک ردے نہ ورئے ءُ ہچبر اے گپ ءَ ظاہر نہ کنئے کہ پلاں گال مئے جوڑ کرتگینے یا کہ پلاں گال ءِ نبیسگ ءِ رہبند مئیگ انت، پرچا کہ ہمے گپ ءَ سگت نہ کن انت ءُ ہمے گال ءِ جند پہک پہ کینگ یلہ دئینت۔ گوں من انچیں گپے بوتگ۔ انچوش کہ تو وت زانئے کہ نمدی ءِ گال من جوڑ کرتگ، بلے الس چہ وتی نازانتی ءَ سہیگ نہ بوتگ ءُ ہر وہد آئی ءِ پشتاک ءَ ہمے نمدی ءِ گال کارمرد بوتگ۔ من وتی اولی نمدی کہ پہ الس ءَ دیم دات، من نبشت ءُ منتوار بوتاں کہ آ اے گال ءَ کارمرد کنگ ءَ انت، بلے چہ ہما روچ ءَ رند ہمے گال ءِ جند چہ الس ءِ پشتاک ءَ گار اش کرت ءُ آئی ءِ جاگہ ءَ وت ءَ بے میار کنگ ءِ ہاترا ڈس نشان نبشتگ اش کرت۔ من شر زاناں کہ تو وت زانئے کہ بلوچی ءَ ڈس ہما نادراہی ءَ گوش انت کہ شنگ بیت، بلے گیشتر پہ لاپ ءِ رچگ ءِ نادراہی ءَ گوش انت۔ مگڑ ادا اے بلوچی ءِ نادراہی نہ، بلکیں اے سندھی ءِ ڈس انت کہ ایشی ءِ بزانت سوج انت۔ ڈس، ڈین، بزاں سوج دئیگ۔ حسد ءُ کینگ ءُ کستانی آسا جہانی بے میارا بن گران انت۔ بہارگاہ۔ ملک محمد سعید ءِ نبشتگیں بہارگاہ ءِ بارہ ءَ تو باز مہربانیں پتی ءِ رنگ ءَ یک گونڈیں چکے ءِ پہ نزانتکاری کرتگیں چہ بازیں ردیاں یکے پہ مہر ءُ دوستی انچیں رنگے ءَ ظاہر کرتگ کہ گوشئے زاناں آ چک ءِ بدنامی تئی وتی جند ءِ سرا کپیت۔ چہ اے لچہ ءِ 11یں جتکاں یکیں بنگیجی جتک بلوچی انت ءُ بس۔ ہمے یکیں جتک ءِ اولی بند ءَ برمش ءِ گال باز رد انت۔ ایشی ءِ بارہ ءَ جتا یک نبشتانکے نبیساں کہ آئی ءِ تہا بہارگاہ ءِ بھارگاہ ءَ چکاساں۔ برمش ءُ گروک راستی کندگی جتگالیں۔ ایشی ءِ جاگہ ءَ چہ تئی سوج داتگیں جتگال گرند ءُ گروک ءَ شرتریں سوج دئیگ نہ بیت۔ اگاں گرند ءُ گروک ءِ جتگال زورگ بہ بیت، اے بے مٹیں جتکے بیت۔ چہ یکیں بنگیجی جتک ءَ ابید اے لچہ ءِ یک بندے ہم بلوچی زید ءُ ندارگ ءُ رہبند ءُ رد ءُ بند ءِ واجہ نہ انت۔ ہر یک بندے ءِ پشت ءَ یک خواجہ حافظ ءِ رنگیں لچہ کارے ءِ ارواہ پہ بے تاہیری پہ وتی گپتاراں موتک آرگ ءَ انت۔ کجل۔ شوکت ءِ کجل ءِ بنگیجی چاریں بنداں جمبریت، کوکریت، خنجریت، مہپریت ءِ تہا ہمے ہیت ہیت چی انت؟ کہ ہمے ہیت ءِ گال کہ الپ یا ءُ تے وانگ بیت، الس ءِ ہر سیاہگے ءِ تہا ظاہر انت، یا ہدا تو وتی زبان ءَ چہ بدی ءُ ردی ءَ بہ پاریز کہ مرچاں یکے ءِ یا ءِ بدل ءَ دگہ الپ ءُ یا ءُ تے در اتکگ۔ کئے اشاں بگوشیت کہ الپ ءُ یا ءُ تے ہیت گالے نہ انت، زورگالے۔ پہ یک چیزے ءَ یکے ءِ یا نبیسگ لوٹیت، انچوش کہ کتابے بزاں یک کتابے، لوگے بزاں یک لوگے، ہمے رنگ ءَ کجل ءِ تہا جمبرے، کوکرے، خنجرے، مہپرے نبیسگ لوٹیت۔ البت ایران ءَ فارس ءِ نندوک کہ وتی پرشتگیں گالوار ءَ پارسی گپ جننت، یک ءُ دو سے کہ حساب کننت، یک ءُ دو سے چار ہم ہمے رنگ ءَ نوت ءُ دہت گوشنت۔ بلے آہانی اے رند ءِ گیشیں تے ہما پارسی ءِ بندریں تا انت کہ اے گونڈی گوشنت، پارسی ءَ گوشنت یک تا، دو تا، سے تا، بزاں یک دانگ، دو دانگ، سے دانگ۔ پدا مستریں موتک اش انت کہ لہتے قاب زبان زانت پدا مستریں موتک اش انت کہ لہتے زبان زانت ہمے یا ءِ جند ءِ بودشت ءَ ہم نہ مننت ءُ ہمے یا کہ مزنیں یا ءِ نامی پر انت کہ بلوچی ءَ ما ایشی ءَ سبکیں یا گوشیں، ایشی ءِ جند ءَ چہ بلوچی زبان ءِ تہا کشگ لوٹنت۔ گڑا منی دزبندی اش انت کہ ہئے، ہی، توئے، بے، ہمے، کہ، دے، بیل، سیر، دیر، ایش، ریش، کتابے، دپترے، دوئیں، جتائیں، سرین ءِ رنگیں ہزارانی گالاں چتور واننت ءُ چتور نبیسنت؟ او مستریں ارواہ تو کجا ئے؟ چوش ما زاناں کہ اے واجکاراں نوکیں پارسی ءِ رہبند گپتگ، بلے ناں کہ پارسی ءِ کوہنیں رہبند مئے اڑ ءَ گیشینت کنت، ناں کہ نوکیں۔ دل گریت، شپ ناریت۔ ایشی ءِ بارہ ءَ من گوشاں کہ ہمے یکیں بند دل گریت، شپ ناریت ءُ اے لچہ نزور کرتگ۔ اے آزاتیں لچہ گوشی ءِ تہا ہم یک رنگیں سنگے مان انت۔ چہ ہمے سنگ ءِ سبب ءَ اے گال وانگ ءَ ماں دپ ءَ رچوک بنت ءُ ہمے سنگ ءِ رہبند ءُ گرانی وتی وشی ءُ زیمر ءَ دارنت۔ اے لچہ ءِ تہا ہمے یکیں کمی مان انت کہ ہمے دل گریت، شپ ناریت ءِ بند ءِ سنگ گوں لچہ ءِ بن سنگ ءَ دپ نہ وارت۔ چہ چمشانک نبیسگ ءَ 2 سال رند من اولی گشتاں گوں شات ءَ دچار کپتاں۔ ہمے دل گریت ءُ شپ ناریت ءِ بارہ ءَ من گوں آئی ءَ گپ جت۔ آئی ءَ گوشت کہ اے ہم آزادیں لچہ کاری ءِ یک رہبندے ءِ بند انت۔ آزادیں لچہ گوشی ءِ تہا عطا شاد بے مٹ انت۔ عطا ءَ وتی یا وتی لچھانی سالونک یا بانور ءِ زرد ءِ باہندانی سہرا کنگ ءَ چہ ہر کس ءَ باج برتگ ءُ ہمے رنگ ءَ آئی ءِ لچھانی جتائیں رنگے کہ اشانی ندارگ ءُ درور ہم جوانتریں نمونہ ءُ راست انت۔ ماں بلوچی ءَ اے نوکیں رنگ ءِ لچہ کاری کہ ما ایشی ءَ پہ سر ءُ چم وش اتک کنیں۔ البت اے آزاتیں لچہ کاری ءِ باروا من انچو گوشاں کہ گیشتر مردم پہ باز بے رہبندی آزاتیں لچہ کاری کنگ ءَ انت۔ نود تہار دیم انت۔ اے رنگ ءِ لچہی ءِ بارہ ءَ ند ءِ چست کنگ درد نہ وارت، پرچا کہ اے ہما گوستگیں کوہنیں لچہ کارانی رہبند انت کہ انوں لہتے لچہ کار پہ بے سما ءُ بے مزی ایشانی رندگیری ءَ کنگ ءَ انت کہ اگاں اے رنگیں لچہ کارانی سرا سک باز بزگ بکنیں ءُ مہربانیانی گنج ءَ بگوارینیں، گڑا ما اشانی لچہاں گیگان گوشیں، تاکہ اے دلرنج ءُ دلپروش مہ بنت ءُ کم کم ءَ رہبندے بگرنت۔ اگاں نہ بلوچی زبان چشیں لچہ کارانی چمدار نہ انت۔ اے رنگیں لچہ کارانی بارہ ہم جتا نبیسگ لوٹیت۔ خطبات حضرت امام حسین۔ اے سرگال ءِ چیرا بلوچی زبان ءِ گٹ پہ داس برگ بوتگ۔ یا حسین ابن علی ءِ سرگال ءِ چیرا کہ قرۃ العین طاہر ءِ نام ءَ انت، بے کہ لچہ کار ءِ جند ءِ دلوشی ءَ دگہ ہچ آسرے نہ داریت۔ من زانت نہ کناں کہ طاہر کئے انت۔ یک قرۃ العین طاہرے ایران ءِ جنین لچہ کارے بوتگ۔ ہما زمانگ ءَ کہ ایران ءِ تہا بہائی رہبند جوڑ بوتگ ات، گڑا اے جنین ءَ ہم ہمے رہبند منت، بلکیں ہمائی ءِ لچہ یے بلوچی انت، بلے پہ منی زانگ ءَ آئی ءَ ہچبر چشیں لچہ نہ گوشتگ۔ اگاں نہ اے یک نوکیں لچہ کارے، گڑا زانگ نہ بیت کہ جنینے یا مردینے، پرچا کہ قرۃ العین ادا عین چونائی ءَ عربی گال انت کہ پہ مردین ءُ جنین ہر دوئیناں کارمرد بنت کہ اشانی بزانت جوانیں بلوچی رنگ ءَ دیدگ یا چمروک گوشت کنیں۔ بلے اے نام گیشتر پہ جنین آدم ءَ زورگ بیگ ءَ انت۔ انچوش کہ قرۃ العین حیدر کہ سجاد حیدر یلدرم ءِ جنک ءُ اردو ءِ زانتگیں ندکارے کہ آئی ءِ وانگی میرے بھی صنم خان ءَ باز نام کپتگ۔ بلے ایشی ءِ رند ءَ طاہر نبشتگ کہ پہ مردین ءَ انت، پہ جنین ءَ طاہرہ لوٹیت۔ آ دگہ گپے کہ ایشی ءِ لوگ واجہ یا کہ پت ءِ نام طاہر انت۔ اے لچہ ءِ بارہ ءَ گپ جنگ ءَ نہ جنگ شرتر انت۔ شہید کربلا، اسلامی اخلاق ءُ تصوف، محرم الحرام ءِ شرفداری، مئے پرز ءِ بارہ ءَ چیزے نبیسگ روزگار بری انت۔ اے زند انت کہ چوش لوٹیت، اے زند انت۔ واجہ نعمت اللہ گچکی ءِ باز جوانیں جہدے، بلے واناک نہ بوگ ءُ نبیسگ ءِ راہبند ءِ راست نہ بوگ ءَ عیب دار انت کہ چہ ایشی ءَ واجہ نعمت اللہ میاریگ کنگ نہ بیت۔ ماں الس ءَ باز جوانیں نبشتانک ءُ لچہ ہمے سیاہگ ءِ راہبند ءِ رد نبیسگ ءِ دیناں شتگ انت۔ شرگداری۔ تئی جند ءِ نمدی ءِ پسو انت کہ ہمے یکیں تاکبند ءَ دئیگ بوتگ۔ اے شرگداری ءِ گال پہ منی نزا پہ تنقید ءُ تبصرہ ءِ بزانت ءَ زورگ بیگ ءَ انت، بلے پہ منی زانگ ءَ شرگدار ءُ وشگدار دو گال انت کہ اولی، بزاں شرگدار ہما مردم ءَ گوشنت کہ پہ کس ءَ بدی مہ لوٹیت، بزاں شرگندیں مردم۔ ءُ وشگدار ہما مردم انت کہ آئی ءِ دیوان ءُ مجلس ءَ مردم وش بیت، یا کہ ہر دوئیں بزانت پہ ہر دوئیں گالاں زورگ بوت کن انت۔ بلوچی ءَ گدار ءِ گال گند ءُ گدار کارمرد کنگ بیت۔ گندک ءَ کہ مردم روت، نندیت ءُ گپ ءُ رپے جنت، بلے گدار باز گونڈ بیت، بزاں اوشتاتگیں پاداں چتور ءَ جوڑ ءَ گوشگ یا راہ رواجکی چتور ءَ گوشگ ءُ روگ۔ انچوش کہ گوشنت، تو پلانی ءَ نی پہ گدارے بگندئے۔ من وتی یک لچہ یے تہا ہم گوشتگ۔ پہ گدارے گڈ چمن کسے بگندیت پہ وتا۔ پہ گدارے گڈ چمن کسے بگندئے پہ وتا۔ باز مردم گندک ءَ گونڈتر ءُ گدار ءَ دراجتر منیت۔ بلے بلوچی بتلانی تہا ہر وہد ءَ گدار گونڈتر انت۔ یا کہ چہ باز مدت ءَ رند یک چمے گندگ ءَ گوشنت کہ سک گونڈ انت۔ چاکر ءُ گوہرام ءِ داستان ءِ تہا لچہ کار گوشیت، چاکر تو اگاں آزمان ءَ پدگ بندئے، ہانیں میران ءَ پہ گدار گندئے۔ تاکدیم 12 ءَ مست توکلی ءِ لچہ انت، بلے من نہ مناں کہ مست توکلی ءَ اے رنگیں بے رد ءُ بندیں لچہ پر بستگ۔ گوشت ءَ گوشتوں۔ آدم حقانی ءِ لچہ انت، بلے منی سر پر نہ بیت کہ ایشی ءِ پربندگ کیا پکار بوتگ۔ پہ منی زانگ ءَ جوانیں زبانے ءُ گال امبارے ءِ واجہ انت، بلے نزاناں پرچا اے رنگیں لچہ ہم پر بندیت۔ ہمے رنگ ءَ پہ روح ءَ شہید ءِ دروتاں برت کہ پہ روح ءَ شہید ءِ دروتاں برت انت۔ بلے رد نہ ورئے کہ لچہ کار ءِ مراد شہید ءِ دروتاں پہ روح ءَ برت نہ انت، بلکیں دروتاں پہ شہید ءِ روح ءَ برت۔ اے دروتانی سنگ گار انت، پدا شاباش انت الس ءَ کہ چشیں لچھانی چاپگ ءَ چک ءُ پد نہ بیت۔ چارگی سازیت، بزاں چارگی سازیت۔ واجہ اگو ءِ گپتار انت کہ ملک سعید ءِ بہرگہ ءِ ہمدرور انت۔ اگو ہم چہ میخانہ ءِ حافظ ءِ بادہ خاراں یکے، بلکیں انچو سرشار و مست انت کہ وتی جند ءِ زبانی شمشتگ۔ روچے یک کنار بے۔ ناگمان جمعہ کلانچی ءَ زاناں رند ءَ وت سما کتگ کہ کوہنیں لچہ کارانی لچہاں بر و بین کنگ و وتی کنگ ءِ آسر پشومانی انت کہ گڈی دوئیں بنداں گوشیت، کوتاہ کن شاعر کہ جوابانی، عاقبت روچے کئیت پشومانی۔ تاکبند 26 ءَ تئی وتی جند ءِ دستونک انت کہ آئی ءِ سرگال غزل انت۔ تو وت زان ئے کہ من غزل ءَ دستونک گوشاں۔ تئی گوشتگیں اے دستونک ءَ ہپت جتک انت کہ من رد پہ رد شمارش دیان و گپ جناں۔ جتک یک۔ اولی بند ءَ اگاں کدی ءِ گال مٹ کنگ و بلوچی بزانتیں گالے کنگ بوتیں جوانتر ات۔ ادا کدی پہک ءَ اردو ءِ کبھی تو ءِ بزانت ءِ رنگ ءَ انت۔ چونائیگا کدی ءِ گال ہمے کب یا کبھی ءِ بزانت ءَ ہم کارمرد بیت۔ بلوچی ءَ انچوش کہ من وت ہم یک و دو جاگہ کارمرز کرتگ، بلے باز جاگہ لچہ ءَ نزور کنت۔ ادا اے کدی ءِ گال ءِ بزانت گوں سمبہات انت ءَ نہ ٹہیت۔ اے گال گوں سمبہیت ءَ جڑیت۔ پمیشکا اگاں ایشی ءِ بدل ءَ سمبہیت انت ببوتیں، گڑا کدی ءِ بزانت بلوچی ءِ رنگ ءَ بوتگ انت۔ کدی ماگونگیں گل سمبہیت انت۔ بلے چے کن ئے کہ گڑا پیشرد رد بیت۔ جتک دو۔ دومی بند ءِ بلے ءِ سبب ءَ اولی بند ءَ در آیات انت بیگ لوٹیت۔ و اگاں اولی بند ءِ در آیان انت ءَ بدل نہ کن ئے، گڑا بلے ءَ مٹ بکن۔ ڈیھ سوچین ءِ بدل ءَ زر سوچین بہ بیت کہ گال ندکاری، وش زیمر و روانتر بیت۔ اگاں تئی مراد ءَ دوار سوچین شر انت، بلے گڑا بند ءِ سنگ ءَ گیش کن۔ جتک سے۔ اے جتک ءِ اولی بند بلوچی ندارگ نداری، ایشی ءَ مٹ کن۔ جتک چار۔ اے جتک ءِ تہا بے سد و حد ءَ چہ گیش ءِ گالاں بدل بکن کہ وش نہ۔ جتک پنچ۔ چہ ایشی ءَ کلاگ زیروک ءَ ہم بکش کہ سبک انت۔ جتک شش۔ اے جتک اگاں چوش بوتیں جوانتر ات۔ پہ گونڈیں ساعتے ءِ نند و نیاد ءَ اگاں کلا نیائے کل سچات انت۔ چہ کل ءِ دوبر کارمرد بیگ ءَ مترس، ہر جاگہ چوشیں دوبر کارمردی بے تام نہ بی، بلکیں باز جاگہ ءَ تامدارتر بی۔ ادا ہم انچوش انت۔ جتک ہپت۔ اے گڈی جتک ءَ چوش بکن کہ شرتر بیت۔ چہ دابانی گل ءَ دردواریں ساحر اگاں بے ترانگ انت، زندگ مبات انت۔ جولائی ءِ تاکبند ءَ عبداللہ خان قہار ءِ سرگال ءِ چیرا مزنیں ٹاہے جنگ بوتگ کہ خان عبداللہ خان مزنیں بلوچی لچہ کارے پیش دارگ بوتگ۔ چوش ما زاناں کہ اے گپ ءِ بنگیجی جنوک گل خان نصیر بوتگ کہ یک بلوچی کوہنیں لچہ یے دو سے بہر پہ خان عبداللہ خان ءِ نام ءَ ماں ہپتگی نوائے وطن 953 ءَ کہ اردو تاکی کوئٹہ ءَ کلام الملوک، ملوک الکلام ءِ سرگال ءِ چیرا شنگی کرتگ انت۔ کہ چہ ہمے دو سہیں باراں یک بارے ہمیش انت کہ انوں گوں چیزے سوج و ستایاں ادا نبیسگ بوتگ۔ اے بژنی گپے کہ بلوچ سردار و راجواجہاں گوں بلوچی ءَ ہچ رنگیں واہگے نہ بوتگ و ہمے رنگ ءَ کلات ءِ سرداراں ہم ہچبر گوں بلوچی ءَ دوستی نہ بوتگ۔ اے سردار و راجواجہاں چہ وتی بلوچستان ءَ گوں اوگان و ایرانیاں گیشتر دوستی بوتگ، پمیشا وتی سرکاری زبان ہم پارسی کرتگ اش۔ اگاں اے سرداراں یک تشے گوں بلوچی و بلوچاں دوستی ببوتیں، گڑا اشاں بلوچی زبان ءِ دیما برگ ءِ جہد ہم کرتگ ات۔ پدا خان عبداللہ خان ءِ پیمیں مردمے کہ آئی ءِ بلوچ و بلوچستان دوستی ءِ بارہ ءَ ہزارانی گپ و کسہ جوڑ کنگ و دپتر نویسگ بیگا انت و پدا چد و گیش آئی ءَ باز جوانیں لچہ کارے منینگ ءِ جہد بوگا انت۔ چتور بوت کنت کہ پہ بلوچی زبان ءِ دیما برگ یا آئی ءِ وتی درباری زبان قرار دیگ ءِ بارہ ءَ ہچ گپے اشکنگ نہ بیت؟ چہ اے گپ ءَ ہم ہرکس زانتکار انت کہ بلوچی زبان ءِ امبار چہ کوہنیں لچہاں ہما وہدی ہم سربار بوتگ۔ اے لچہ کہ عبداللہ خان ءِ نام ءَ شنگ کنگ بوتگ انت، اگاں کلات ءِ سردارانی سرجمیں دپتراں بہ پٹ ئے، یک سردارے، آئی ءِ راج ءُ تلب ءِ یک مردمے آئی رنگیں ندکاری بلوچی زبانی ءَ چار گپ ہم جت نہ کرتگ ءُ انگت ہم جت نہ کننت۔ چد ءُ گیشتر اے پہک گیشتگیں ءُ سہرائیں گپے کہ اے لچہ گوں کلات، جہلاوان ءُ کوئٹہ ءِ دمگ ءَ ہچ سیادی یے نہ کنت۔ آ دگہ گپے کہ باز لچہانی سر ماں آ جلگہاں کپتگ ءُ پہ بے میار ءَ سر ءُ سریگ بوتگ انت۔ یا تئی گوشگ ءَ پدا گوش ءُ پونز۔ پہ درور ءَ ماں الس ءُ نوکیں دور ءَ باز براں انچیں گوش ءُ پونز کرتگیں لچہ شنگ بنت کہ اشانی تہا مزنیں کچو گندگ بنت۔ یکے ایش کہ زبان بے رہبند انت کہ وانوک ءِ دپ ءَ چو دردیں گالوار ءَ کاینت۔ اگاں یکے ستر جہد بہ کنت، اشانی یک گپے ہم رہبند ءَ نہ کپیت۔ ءُ دومی سندھی، سرائیکی، جاٹکی ءُ پشتو گال انت کہ بلوچی اش چہ کٹ ءَ برتگ۔ بلے اے عبداللہ خان ءِ نام ءَ کرتگیں لچہانی گال، اشانی رد ءُ بند، اشانی ندارگ، اشانی زیمر ءُ ہمتواری ءَ دہل ءُ سرنا گون انت ءُ جار پرینگ ءَ انت کہ مارا لچہ کارانی سروری شکرگال دربیانیں ملا فاضل ءَ گوشتگ کہ ایشی تہا ہچ شکے نیست، کس گمان مہ کنت کہ اے لچہ تہنا ہمائی ءِ گورا انت۔ دنیگا چشیں مردم زندگ انت کہ چشیں ہر لچہ ءَ پہ دل اش یات انت۔ آ لچہ کہ جلگہانی مردماں گوشتگ انت، آیانی حال ءَ ما گندگ ءَ ایں کہ چتور گوں سندھی، سرائیکی، جاٹکی ءُ پشتو زباناں پنڈتگ انت۔ اے مزنیں بنگپے کہ نوں ایشی ءِ سر ءِ کشگ شرتر انت۔ عطا شاد ءِ دستونک کہ آئی ءِ سرگال گال انت۔ اے گال ءَ پہ غزل ءَ زیر انت کہ رد انت، پرچا کہ گال لبز، ورڈ انت۔ باز جوانیں چیزے، بلے ایشی ءِ گڈی بند ءَ من ءَ کمے اڑینتگ۔ شرگدار بے میار۔ اے سرگال ءَ نبشتگیں کریم دشتی ءِ سیاہگ جوانیں سیاہگے کہ الس ءِ سالتاک ءَ شنگ بوتگیں سے ہیال، سے توار ءِ سیاہگ ءِ بارہ ءَ نبشتگی۔ اے سیاہگ وانگ کرزی۔ شاملو شابو ءِ سیاہگ بد نہ انت، بلے نبشتگ ءِ رہبندی باز ردیں۔ چونائیگا الس ءِ مستریں توسیپ آئی ءِ نبشتگ ءِ بے رہبندی انت۔ دو چمشانک ءِ بارہ ءَ من کمے گپ اے نمدی ءِ بنگیج ءَ جتگ، پمیشا دگہ گیشتر گپ بے تامی کاری۔ البت من انچو گوشاں کہ نبشتہ کنوک ءَ پہ وتی زبان زانتی ءِ منینگ ءَ بزاں مزنیں جہدے کرتگ، بلے من تو ساحر ءَ کارے پرمایاں۔ آ ایش کہ دو چمشانک ءِ سیاہگ ءِ بنگیجی ہپتیں رد کہ تاکدیم 21 انت کہ چہ اے زہگ بلد ءَ بنگیج بنت ءُ نہ بیگ ءِ سوب ءَ ما آ کٹ انت۔ ایشاں بوان ءُ بچار کہ ایشانی تہا یک چوشیں گپے پشت نہ کپیت کہ آ رہبند ءَ رد نہ انت۔ انچوش کہ بازیں نوکیں چیز گندگ ءَ کایاں۔ ایشی ءِ نبشت نستعلیق ءِ بدل ءَ نسک ءَ انت۔ شکر انت کہ نسک نہ انت۔ ٹائپ ءِ زورگ ءَ مردم تنینگا ہم ترس انت۔ وتی چکی گاماں زورگ انت۔ واجہ ساحر، بلوچی انچوش نبیسگ بیت؟ اگاں زہگ بلد ءِ بارہ ءَ ندا چست بکناں، پہ زہگ بلد ءَ بے کہ یک یا کہ ہمزہ زیر یا ءِ بدل انت، اے دگہ یک یا کہ یلہ دئیگ بوتگ، دگہ چی پش کپیت؟ چہ درستان ءُ پیسر زہگ بلد ءِ نام ءِ جند پہک رد انت۔ یک برے بلد ءِ گال ءَ بزیر۔ بلد ءِ بزانت زانتکار، ماہر انت، پمیشکا سوہو ءَ را رہبلد گوشنت ءُ کارزانت ءَ کاربلد۔ ہمے رنگ ءَ زہگ بلد ہما مردم ءَ گوشنت کہ زہگ یا چکانی بارہ ءَ مزنیں ءُ سرجمیں زانتکاری ءِ واجہ انت کہ ہمے گلا ءِ ڈاکٹر، چلڈرن اسپیشلسٹ ہم است انت۔ ہمے رنگ ءَ زہگ بلد ہما وانگی ہم گوشگ بیت کہ آئی ءِ تہا چکانی ہر چیز ءِ بارہ ءَ سرجمیں گپ نبشتگ انت۔ بلے اے گال زہگ بلد پہ زہگانی وانگی یا زہگانی راہدربر یا زہگانی سوہو ءِ بزانت ءَ رد انت۔ چوش مہ زاناں کہ اے نام زہگانی بلد کنوک، زہگاں سوج دیوک یا زہگانی راہدربر ءِ بزانت ءَ زیرگ بوتگ کہ رد انت۔ بلے ساحر، من بلوچی بنگیجی ءُ زہگ بلد ءِ بارہ ءَ گپ جنگ نہ لوٹاں کہ اے پہ نوکیں مردماں بلکیں نوک بیت، بلے پہ ما کوہن انت کہ ما چہ اے رہبند ءِ ایر کنوکان ایں۔ چمشانک ءِ دومی بہر ءَ مارا سہی کنگ بوتگ کہ بلوچی زبان ءَ نوکیں او ہنری او ٹالسٹائی ہم پیداک بوتگ انت۔ چد ءُ پیسر یک واجہے ءَ چہ بلوچی زبان ءِ کیٹس، شیلے ءُ بائرن ءَ مارا زانتکار کرت۔ اگاں بلوچی زبان ءِ گام چوش ترند انت کہ 14 سال ءِ تہا ایشی ءِ نوکیں ندکاری ءَ کیٹس، شیلے ءُ بائرن، پدا ٹالسٹائی ءُ ہنری ءِ رنگیں ندکار پیداک کرتگ انت، گڑا بزانت کہ 14 سال ءَ رند دنیا ءِ کلیں زبانانی ندکاراں لگتمال کنت۔ ہدا انت کہ انچو بہ بیت۔ بلے بلوچی زبان ءِ جاور اش انت کہ ابید چہ گونڈیں چار وانگیاں کہ پاکستان ءِ سرکار ءَ پہ جارچینی رنگ ءَ شنگ کرتگ انت، ماں بلوچی زبان ءَ اے گوستگیں 14 سالاں یک رم ءِ وانگی ہم شنگ کنگ نہ بوتگ۔ من اے گپ ءَ جت کناں ءُ میاریگ ہم کنگ نہ باں کہ بلوچی ءِ اے نوکیں دور ءِ بنگیجی رم ءِ وانگی کراچی ءَ 954 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ اے گونڈیں وانگی کہ من پہ بہائی رہبند بزاں مذہب ءِ مردمانی دیوان ءَ ہمایانی گوشگ ءِ پدا بلوچی ءَ تریتگ ات۔ ایشی ءِ نام یکرائی ءِ دید انت۔ چہ ایشی ءَ رند دو وانگی کہ یکے سستگیں دستونک انت ءُ دومی کلام اللہ ءِ سیومی بہر جز ہم ءِ بلوچی انت کہ 962 ستمبر ءِ ماہ ءَ چاپ ءُ شنگ کرتگ۔ انگت ہم واجہ عطا شاد کہ جوانیں لچہ کارے گوشیت کہ سستگیں دستونک رم نہ انت، لچہ ءِ یک نوکیں رنگے۔ چہ بلوچی ءِ اے نوکیں دور ءَ پیسر پہ منی زانگ ءَ چہ رائل ایشیاٹک سوسائٹی، بنگال ایشیاٹک سوسائٹی یا فوک لور سوسائٹی ءِ رنگیں دیوانانی شنگ کرتگیں رومن بلوچی وانگیاں ابید عربی سیاہگ ءَ شنگ بوتگیں وانگی گندگ نہ بیت۔ چہ مزنیں جہدے ءَ رند چہ بائبل سوسائٹی ءَ انجیل ءِ یک بہرے ءِ بلوچی ءُ چہ یک ملایے ءَ یک نماز بلدے ءِ رنگیں دو وانگی دست کپتنت۔ چہ الس ءِ نبشتانکاں زانگ بوتگ کہ بلوچستان ءِ چیزے مردماں دیر انت بازیں نیک رہبندی ءُ داستانانی وانگی ماں بلوچی ءَ ترینتگ، بلے کس چہ آیاں زانتکار نہ انت۔ ہمے رنگ ءَ بلوچی ءَ نبشتگیں انچیں وانگی اگاں پچ جنگ بہ بنت، گڑا چہ انگلینڈ، جرمنی ءُ روس ءَ بلکیں دست کپنت۔ نی مئے بلوچی زبان ءِ رم نویسی ءِ حال کہ اش انت، گڑا او ہنری ءُ ٹالسٹائی چہ کجا؟ یات کاینت۔ منی زانگ ءَ اے نوکیں لچہ کار ءَ من زاناں، ایشی ءِ لچہ ءَ مستریں ردی کہ مان انت، آئی ءِ پیشرد انت۔ رد یات کاینت، بلے پیشرد چی انت؟ من پہ ایشی ءَ نبیساں کہ اے دیما دلگوش بکن۔ تاکدیم 29 ءَ پدا مست توکلی ءِ زبان اے واجکارانی وڑالاں شتگ۔ ہدا وت ہیری بیاریت۔ تاکدیم 32 ءِ پادون ءَ عربی چاربندی ءَ نبشتگ ءُ پدا آیانی بلوچی ہم۔ گوں ایشانی وانگ ءَ منی دل ءَ بلوچی بتلے در اتک۔ مشک نہ روت ہونڈا، دگہ روپگے دمبا بندیت۔ یا کہ سعدی شیرازی ءِ، تو کار زمین را نکو ساختی کہ بہ آسمان نیز پرداختی۔ اے جتک ءَ بوانیں ءُ جتک بجنیں۔ عربی ءِ چاریں بند نبشتگ نہ کرتگ انت، بلکیں نسک کرتگ انت۔ پدا برگشتاں لال ءِ دیار انت۔ اے سرگال ءِ چیرا الجوہر واجہ ءِ دستونک ءَ بوان۔ اے پہکیں نوکیں لچہ کارے نہ انت، بلے چہ بازیں سالے ءَ بے رہبندیں لچہ کاری کنگ ءَ بوتگ۔ گوادر ءِ مردمے، چہ بندر ءَ منی منوگر انت، بلے وتی لچہاں چہ گوستگیں سال ءَ منا پیش دارگ ءَ انت۔ من ہم آئی ءِ سر ءُ سوج کنگ ءَ آں۔ اگاں ہمے رنگ ءَ سر ءُ سوجاں گران بہ کنت، امیت کناں کہ جوانیں لچہ کارے بیت۔ ایشی ءِ اے لچہ ءَ جوان بچار۔ چوش منا یات انت کہ چہ بحرین ءَ دیمی داتگ ات کہ منی بچاراں، من ہم چارتگ ءُ سر ءُ سوج کرتگ ات۔ گمان کناں کہ سر ءُ سوجانی پدا لچہ الکاپی کرتگ۔ بلے انگت ہم لہتے جاگہ ءَ منا دوست نہ بیت۔ چوش ہم من زاناں کہ الس ءِ نبیسوک ءِ دست ہم ایشی ءِ تہا ہور انت۔ اولی جتک ءِ دومی بند ءِ بنگیجی گال بیوں نہ بیت۔ ششمی جتک ءِ پہ مرک ءُ ٹیلگاں نزاناں چتور انت۔ دہمی جتک ءِ دومی بند ءَ جور ءِ گال جور انت۔ دوازدہمی جتک ءِ اولی بند منا دوست نہ بیت کہ بد اوبادگان ءِ رندا ہمزہ زبر گیشینے۔ ایشی ءِ بزانت گوں پہ آ سرجم بیت۔ گڈی جتک ءِ اولی بند ءَ تژن ءِ گال تژن انت۔ اے ورناہیں لچہ کار ءِ لچہانی بارہ ءَ چیزے گپ بجن۔ دور رواں صابر ءَ نزاناں چون انت کہ اناگہ اناگہ جوانیں لچہ ئے گوشیت، بلے وتی کوہنیں رہبند ءَ یلہ دات نہ کنت۔ انگت ہم آئی ءِ زید ءُ ندارگ، توہمیات ءُ تہتال، گپانی رد ءُ بند ہما اردو پارسی ءِ باہوٹ انت کہ چہ 14 سال پیش بوتگ انت۔ برے برے جہد کنت کہ یک بلوچی لچہ کارے ءِ کشتگیں ڈگارے ءِ ہمبندیں زمینے ءَ دو پل بکشیت۔ بلے ہما دمان ءَ سہرا بیت کہ چونیں جہدے ءَ گلائش انت۔ دور رواں ہم ہمے رنگیں جہدے کہ پہ سر نہ شتگ، پرچا کہ ہما اردو پارسی گپ ءُ ندارگ انت کہ وہداں بوتگ انت۔ چد ءُ گیشتر من گوشت کناں کہ اقبال ءِ شکوہ ءِ جواب ءِ شکوہ ءَ دیما ایر بکن۔ صابر چہ میانجی ءَ در کئیت۔ اے پروردگار، مارا چون انت؟ گڈسرا الس نامہ ءَ یک نمدی یے کہ ناگمان جمعہ کلانچوی ءَ نبشتگ، نی پہ ما ہدا وت ہیر بکنت کہ چشیں ندکار بلوچی زبان ءِ ہزمت ءَ ودی بوتگ انت۔ اے نمدی یے نہ انت، بلے نمدی یے۔ نمدی یے نہ انت کہ بازیں کش ءُ چلے ءُ گر ءُ روپے مان انت۔ او نمدی یے کہ چہ سید ءَ پہ ساحر ءَ دیم دئیگ بیگ ءَ انت۔ واجہ ساحر، امیت کناں کہ ترا کریم دشتی ءِ بلوچی بہر کہ روتاک زمانہ ءَ ہپتگے یک رندے شنگ بوگ ءَ انت، دوست بیت۔ وتی چیزے جوانیں دستونک یا کہ دگہ ہر رنگیں لچہ ئے کہ بہ بیت، پہ آئی ءَ دیم بدے۔ ترا یات انت کہ من کراچی ءَ ترا گوشتگ ات کہ تو گیشتر رم نبیسگ ءِ جہد ءَ بکن کہ تئی رم من ءَ باز دوست بیت۔ پرچا کہ چہ بلوچی زید ءُ ندارگ ءَ سرریچ انت ءُ بلوچی ءَ پہ رم نبیسی ءَ کس ءَ دلگوش نہ کرتگ ءُ چہ اے مال ءَ آئی ءِ ہمبار پہک ہورک انت۔ بلے تو منی گپ دلگوش نہ کرت۔ انگت ہم ترا گوشاں کہ یک برے پدا دیما پہ رم نبیسی ءَ بہ ترین۔ چونائیگا لچہ گوشی ءَ انگار مکن۔ چہ وتی کوہنیں رماں کہ یک زمانگے چہ آہاں یک ءُ دو ماں اومان ءُ بلوچی ءَ شنگ بوتگ اتاں، پہ کریم دشتی ءَ دیم اش بدئے کہ ما لوٹیں کہ اے زمانہ ءِ بلوچی بہر ءَ جوانیں بلوچی لچہ ءُ رم شنگ بہ بنت۔ سید ہاشمی، 14 اگست 963، شارجہ۔ شرپمنداں، کتاب چکاسنگ سید ہاشمی ءِ نبشتگیں کتاب انت، دیما روان انت۔ دیمتری نبشتانک انت بہارگاہ۔ بہارگاہ۔ لچہ کار کہ استیں واجہ ملک محمد سعید۔ سید نبشتہ کنت، الس ءِ مئی 963 تاکبند ءَ واجہ ملک محمد سعید ءِ یک لچہے شنگ بوتگ کہ آئی ءِ سرگال بہارگاہ انت۔ اے بہارگاہ ءِ بارہ ءَ من وتی بے وسیں جہد پہ بلوچی زبان ءِ ہاترا کار بستگ۔ زبان زانت ءُ ندکار ءُ لچہ کارانی دیما اے چکاس ءَ پیش کناں کہ پہ بلوچی زبان ءِ گرانیں بار ءَ نزوریں کوپگے ءِ کمکے بہ بیت۔ واجہ ملک ءِ لچہ ءِ 11 جتک انت، رد پہ رد آہانی بارہ ءَ گپ جنگ بیت۔ جتک یک۔ چلتن ءِ گٹ ءُ گراں برمش ءُ گروک انت مرچی، جمرے لک ءِ سرا مست ءُ گنوک انت مرچی۔ واجہ ملک ءَ وتی لچہ گوں اے بنداں باز جوانیں رنگے ءَ بنگیج کرتگ، بلے یک گالے ءِ رد کارمرد بیگ ءَ اے گالانی جوانی عیبدار کرتگ۔ آ یکیں گال برمش انت۔ ءُ اگاں واجہ مراد ساحر ءِ سوج ءِ پدا واجہ ملک وتی برمش ءِ جاگہ ءَ گرند ءِ گال ءَ بزیریت، اے بند وتی مٹ وت بیت۔ بلوچی ءَ برمش ءِ گال ءِ بزانت اش انت۔ برمش سکیں کسانیں توار کہ علتے اشکنگ بہ بیت۔ دو، چڑکا۔ چڑکا چہ برمش ءَ مستر انت، اگاں مستر نہ انت گڑا کستر ہم نہ انت۔ سے، باز کسانیں روژنائی ءِ برانز یا کلہے، یک چیزے ءِ ترپگ ءُ شہم۔ برمش کنگ، گڑگ یا پچ درہگ ءِ بزانت ءَ ہم زورگ بیت کہ باز جاگہ ایشی ءَ درپش کنگ ہم گوشنت۔ یک زبان زانتے گوشیت کہ برمش گوں مردم ءِ گپ ءِ توار ءَ سیادی کنت، بلے اے توار ہمینچو کسان انت کہ علتے اشکنگ بیت، بلے سرپد بیگ نہ بیت۔ ءُ چڑکا بے ساہیں چیزے ءِ توار کہ ہم سک کسان بہ بیت۔ بلے پہ منی زانگ ءَ برمش ءُ چڑکہ ءِ مستریں دگری اش انت کہ برمش گپی توارے نہ انت و چڑکہ گپی توارے۔ بلے اے جڑکہ ءِ گپاں مردم سرپد نہ بیت، چو کہ منو منو ءِ توار ءَ۔ پمیشکا برمش و گروک ءِ جتگال رد انت، پرچا کہ برمش سکیں کسانیں توار یا سکیں کسانیں ترپگ ءَ گوشنت و بلوچی زبان ءِ لچہ کاراں ہر وہد گرند و گروک ءِ جتگال کارمرد کتگ۔ برمش و گروک یک جتگالے کہ زبانزانتانی گورا انگت ہم منگ نہ بیت، پرچا کہ برمش ءِ کسانیں توار یا برانز گوں مست و گنوکی ءَ ہچ رنگ ءَ سیادی نہ کنت، ابید چہ گرند و گروک ءَ دگہ ہچ راہے نیست۔ جتک دو۔ بیا کہ ہر سنگ مناں گواڈک ءَ سر چست کتا، بیا کہ ہر سنگ مناں گواڈک ءَ سر چست کتا، کوچ ءَ کوہ سراں آچ جنوک انت مرچی۔ اشنے گپ اش انت کہ چہ ہما بنگیجی جتک ءَ ابید واجہ ملک ءِ لچہ ہچ رنگیں بلوچی زید و ندارگ نداریت۔ اے جتک ءِ بنگیجی بند ءَ بیا کہ ہر سنگ ءَ مناں گواڈک ءَ سر چست کتا، چہ درستاں و پیسر ہمے گالاں من تچک نبیساں تاکہ رد نبیسگ گالانی بزانت ءَ رد مہ کنت۔ اے بند چوش نبیسگ لوٹیت۔ بیا کہ ہر سنگ ءَ من آ گواڈگ ءَ سر چست کتگ۔ پدا ہمے گالانی راست نبیسگ درد نہ وارت، پرچا کہ اشانی اڑتگیں بزانت انگت ہم نہ گیشتگ انت۔ سر چست کنگ، سر چست کتگ، کیا سر چست کتگ؟ ہر سنگ ءَ سر چست کتگ، گڑا منا ءِ بزانت کجا روت؟ اے منا ءِ گالاں اگاں اے رنگ ءَ بنبیسیں، ایشی ءِ بزانت منی جند ءَ بیت۔ انچوش کہ منا بدے، بلے ادا پہ منی زانگ ءَ ما آ ءِ بزانت ءَ زیرگ بوتگ کہ یکجاہ منا وانگ بیت۔ اے رنگ ءَ ایشی ءِ بزانت چہ گواڑگ ءِ تہا بیت۔ انچوش کہ گوشنت، پلانی ماں آ گسا انت یا پشک ماں آ گوالگا انت کہ گپ ءِ تہا ہمے ماں آ منا گوشگ بیت۔ نی سنگ ءَ منا گواڑگ ءَ سر چست کتگ۔ بزاں چے؟ ہر سنگ ءَ چہ گواڑگ ءَ سر چست کتگ یا گواڑگ ءَ چہ ہر سنگ ءَ سر چست کتگ؟ زانگ نہ بیت کہ سر چست کنوک بزاں فاعل چی انت۔ سنگ ءِ جند ءِ بزانت گرانی، وزنی انت، بلے منی زانگ ءَ ایشی ءِ زبر پہ زانتکاری جنگ بوتگ۔ زبر پہ زانتکاری جنگ بوتگ۔ لچہ کار ءِ مراد سنگ انت، سنگ نہ انت، پرچا کہ لچہ کاری بلوچی لچہ گوشگ ءَ انت۔ لچہ کار بلوچی لچہ ءَ گوشگ ءَ انت۔ پارسی لچہ پربندگ ءَ نہ انت۔ اگاں لچہ کار ءِ مراد اش انت کہ ہر سنگ ءَ گواڑگی ءَ سر چست کتگ، گڑا اے بند گوں آئی ءَ ہمراہ نہ انت۔ دومی بند ءَ کوچہ و کوسراں آچ جنوک انت مرچی۔ اگاں چہ کوچہ ءَ لچہ کار ءِ مراد کوچہ ءِ دلدار انت، گڑا سک نہ وشیں گالے۔ اگاں نہ بلوچی کوچہ انت کہ آئی ءَ کوچگ ہم گوشنت، گڑا جوان انت۔ کوچہ و کوسراں جوان انت، بلے آچ جنوک بلوچی گالبند نہ انت۔ آس یا آچ جنگ نہ بیت۔ آس دئیگ، آس مان دارگ، آس کنگ، آس روک کنگ بیت۔ البت جنگ ءِ گال ءَ گوں آس ءَ یک دگہ رنگے کارمرد کرت کن ئے۔ آس ءَ جنگ، آس و آپ ءَ جنگ کہ برباد کنگ، بیران کنگ، تاوان کنگ ءِ بزانت ءَ دنت۔ پمیشکا آچ جنوک رد انت۔ ابید چہ ایشی ءَ کہ ما اولی بند ءِ سنگ یا گواڑگ ءَ آچ جنوک بہ منیں، دگہ راہے نیست، بلے انچوش کہ برز ءَ گپ جنگ بوتگ، سنگ و گواڑگ ہر دوئینانی وتی جند انچیں اڑ انت کہ آیانی بندیک ءِ سر گار انت۔ جتک سئے۔ اینگو ماہکان ءَ وتی آپ رواں پرینتہ، آنگو تہت ءِ نظر برف کپوک انت مرچی۔ اے جتک باز جوانیں بزانت دارے، بلے انچوش کہ چہ اے کچواں پہک بوتیں۔ بنگیجی بند ءَ پرینتہ ءِ گال کہ پرینتگ نبیسگ لوٹی، بلے ادا ایشی ءِ کارمرد کنگ ءَ لچہ عیبدار کرتگ۔ یک چیزے چہ بے سمائی، چہ نزانتکاری و ناسہیگی ءَ پہ یکے ءِ دست ءَ بڈا یا بارا بکپیت، پرینگ ءِ بزانت ءَ راست بیت۔ چوش ہم من زاناں کہ باز جاگہ پہ زانت دور دئیگ ءِ بزانت ءَ ہم کارمرد بیت، بلے ناں کہ اے رنگ ءَ۔ ادا بانک ماہکان ءَ وتی آپ رواں بزاں گشان یا سریگ پہ نزانتکاری دور نہ داتگ کہ سچ و مچ انت و کپتگ، بلکیں آئی ءَ وتی آپ روان تاپ کرتگ، پچ کرتگ کہ گوں شاتاپی و سرجمیں پتنی ءَ بے کرچک و کونس ءَ پچ انت۔ پمیشا پرینگ ءِ گال ءِ بدلا دگہ انچیں گالے بیگ لوٹیت کہ پچ بیگ، تاپ بیگ ءِ بزانت ءَ بدنت۔ اینگو ءِ گال ہم بلوچی ندارگ نداریت۔ ادا بہ بیت ہمے رنگ ءَ آنگو ہودا۔ اے جتک ءِ دومی بند ءِ بارہ ءَ چے گوشگ بیت؟ تہ حد نظر کجام بلوچی زید ءِ واہند انت کہ وش اتک کنگ بہ بیت؟ پدا برف کپوک ءِ نہ وشیں گال چو کہ آس جنوک ءَ انت۔ کپوک ہچ رنگ ءَ کپتگین ءِ بزانت ءَ نہ دنت۔ جتک 2۔ کدہاں مان کتا بادہ گل رنگ ءِ بہار، پاک بازانی نگاہ لال تپوک انت مرچی۔ واجہ ملک ءَ وتی لچہ گوں بلوچی زید ءُ ندارگ ءُ گالاں بنگیج کرتگ، بلے چہ بنگیج ءِ جتک ءَ رند کم کم ءَ پارسی ءِ کٹ ءَ پتران کہ ہر یک جتکے چہ وتی پیسری جتک ءَ گوں پارسی ءَ نزیکتر ءُ چہ بلوچی ءَ دورتر بیان انت۔ دومی جتک ءَ گواڑگ ءُ کوچہ ءُ کوسراں ءُ سیومی جتک ءَ مہکان ءُ آپ روان ءِ گالانی کارمرد کنگ ءَ رند پہ پارسی ءَ وتی ہدوناکی داشت نہ کت۔ اے چارمی جتک پہک پارسی ءَ ندر بوت، پرچا کہ ابید چہ کدہ، بادہ، گل رنگ ءُ بہار ءُ نگاہ پاک باز ءَ اے جتک ءِ تہا دگہ چے است؟ پارسی گالاں گوں وتی زید ءُ ندارگ ءُ گالبنداں بلوچی ءَ مان کتگ ءُ تپوک انت۔ مرچی ءِ گال انچش وتی انگر ءَ گپتگ انت، انچش کہ یک درآمدیں مردمے ءَ شہر ءِ کچک وتی انگر ءَ بگرنت۔ اے جتک ءِ بارہ ءَ دگہ چے گوشگ بیت؟ منی سلاہ اش انت کہ ہمے بلوچی ءِ سہیں گالاں چہ اشانی انگر ءَ رکینگ ءُ اشانی بدل ءَ فارسی گال آرگ ءُ اے جتک ءِ جند ماں حافظ ءِ دیوان ءَ رسینگ لوٹیت۔ جتک 5۔ سبزہا بستہ پہ ہپت رنگ بلوچی نقشاں، روشنا انت ہما چم کہ روک انت مرچی۔ سبزہا بلوچی ءَ سبزگ گوشنت۔ پدا ہم باز جاگہ سبزہ ہم گوشگ بیت۔ بلے سبزہ بستہ کہ اے بستہ ءِ گال بستگ انت۔ سبزہ بستگ ءِ گالبند بلوچی نہ انت۔ بلوچی ءَ نہ گوشنت کہ سبزہ نقش بستگ۔ البت پارسی ءُ آئی ءِ گیگان ءَ اردو ءَ گوشنت۔ نقشان ءِ گال ہم دلگوش لوٹیت۔ اول ایش کہ اے گال عربی ءَ کہ بلوچی ءَ وتی کتگ، عربی ءَ ایشی ءَ نقش نبیسنت۔ بلوچی قاپ ءِ راستیں گالوار ءَ گوشت نہ کننت ءُ ایشی ءَ نقش واننت۔ بلوچ قاپ ءِ راستیں گالوار ءَ گوشت نہ کننت ءُ ایشی ءَ نقش واننت ءُ گوشنت۔ بلے ایشی ءَ قاپ ءَ دگہ انگت ہم ترند گالوار تریں آب خے ءَ گوں نویسگ زوراکی یے نہ انت، دگہ چی یے؟ پدا ہم نقشان جند بلوچی رہبند ءَ رد انت۔ ادا بلوچی نقشان چو کہ کنوک پاہلہ انت، بلے لچہ کار ءِ مراد کتگیں مفعول انت۔ چونائیگا اے بند ہچ بلوچی زید نہ داریت کہ جتک 4 ءِ ہمدرور انت۔ دومی بند ءِ روشنا انت ہما چم جوان انت، بلے کہ روک انت چون بیت؟ بلوچی آئی ءِ چم روک انت۔ گوشگ پہکا رد انت۔ روک ءِ گال گوں چما یکجا کنگ ءُ چمروک پہ کسے ءَ پہ دوستی گوشگ بیت۔ چمروک۔ دگہ درور کہ راست انت، پلانی ءِ چم پچ انت بلے روکش مان نیست۔ روک مان بیگ، روک آرگ، پلانی ءِ چماں روک آورتگ، چمانی روک، مئے چمانی روک شت، روک برگ، اے چراگ ءَ مئے چمانی روک برت۔ چمروک ءِ بزانت چمانی رژنائی، بلے چم ءِ روک بیگ ہچ بر راست نہ بیت۔ پرچا کہ چم کہ روک انت، اے بزانت ہما چم کہ بن انت، بزاں آسا کپتگ یا کہ ماندارگ بوتگ۔ من پہ اے گالبند ءِ کارمرد کنگ ءَ واجہ لچہ کار ءَ میاریگ ہم نہ کناں۔ پرچا کہ باز برا ندکار یک گالے ءَ یک جاگہے پہ یک رنگے ءَ کارمرد بوگ ءَ گندیت۔ آئی ءِ زانگ ءَ ہر جاہ ہمے گال ہمے رنگ ءَ کارمرد کنگ بیت۔ پدا مئے دگہ لہتے واجکار انچین انت کہ وت چہ اے یک چیزے ءَ زانتکار نہ انت، بلے پہ زوریں گپ ءُ تران، پہ وتی زانوگری ءِ منینگ ءِ ہاترا انچیں ردیں گالاں راست گوشاں۔ من دزبندی کناں کہ اگاں آ وت گاراں، بلے دگراں بے راہاں پرینگ ءِ جہد ءَ مہ کن انت۔ جتک 6۔ چمنستان ءَ وتی بوہ ءُ بساں شنگینتہ، موج در موج سمین مست جزوک انت مرچی۔ چمنستان موج در موج بلوچی رنگ نہ داراں۔ آ دگہ گپے کہ موج ءِ گالا ما باز برا کارمرد کنیں، بلے نہ اے رنگ ءَ۔ اے جتک ہم چو کہ پیسرگیناں پارسی لچہ کاری ءِ باہوٹ، شنگینتہ ءِ گال شنگینتگ انت۔ باز ندکار چوشیں درستیں گالاں ہمے رنگ ءَ دم گڈ کنگ ءُ نبیسگ ءَ انت کہ رد انت۔ ماں لچہاں لچہ کاری نمونہ کرت کنت کہ پہ سنگ ءِ ہاترا گاپ دور دئیگ بوتگ، بلے رم ءِ تہا ہم ہمے رنگ ءَ چوشیں گال دم گڈ کنگ بیگ ءَ انت۔ چمنستان ءَ پدا وتی بو ءُ بسان شنگینتگ۔ اے رنگ ءَ شنگینتگ ءِ کنوک وت بو ءُ بسان انت۔ البت باز جاگہ لچہ ءِ تہا بو ءُ بسان ءَ گوشگ بیت کہ اگاں چوش بوتیں راہبند راست بوتگ ات، بلے گڑا اے بند ءِ سنگ گیش بوتگ ات کہ پہ یک بندے ءِ ہاترا بلوچی زبان ءِ سرجمیں راہبند ءَ گٹگیر کنگ جوان نہ انت۔ چوش ہم من زاناں کہ باز ندکار انچیں است کہ آ ہمزہ زبر ءِ گال ءَ تہنا کنوک ءِ رند ءَ کار انت ءُ دگہ انچیں ندکار انت کہ ہمے ہمزہ زبر ءِ گال تہنا کتگین ءِ رند ءَ کارمرد کن انت۔ گوں اشاں منی دزبندی ایش انت کہ ہمزہ زبر ءَ ہر دوئیں جاگہاں راست کارمرد کنگ بیت ءُ ہمے رنگ ءَ پہ ہر دوئیناں کارمرد کنگ لوٹیت۔ اے جتک ءِ بارہ ءَ من چے بگوشاں کہ ابید چہ چمنستان ءُ آئی ءِ بو ءُ بسان شنگیتگ ءِ بیراں بندی ءَ بند جوان انت، بلے دومی بند اگاں موج در موج صبا مست خرام است امروز کتیں جوانتر ات کہ وتی بندریں جاگہ ءَ سر بوتگ ات۔ شبنم ءَ برگ ءِ گل ءَ لال جواہر ریتہ، ہر دل ءَ تلوسگے بال کنوک انت مرچی۔ اے جتک ءِ بارہ ءَ واجہ مراد ساحر ءَ دو گپ ماں نمدی ءَ جتگ کہ جون ءِ ماہ ءِ الس ءَ شنگ بوتگ۔ من دلگران آں کہ چشیں گرانیں گپے ءِ بارہ ءَ سرجم ءَ گپے نہ جتگ۔ پدا جولائی ءِ ماہ ءِ تاکبند ءَ دگہ واجہے ءَ پہ ہمے جتک ءَ درائینتگ، بلے پہ منی نز ءَ اے واجکار ءِ دیمپانی پہ اے جتک ءِ گوشوکیں لچہ کار ءَ جوانی کرت نہ کنت، بلکہ انگت ہم سکینے دنت کہ اگاں اے جتک ءِ اولی بند ءَ دو بلوچی ہمزہ زبر ءَ کارمردی کرتگ، دگہ رند ءَ ہمے ہمزہ زبر ءَ ہم کارمرد مہ کنت، پرچا کہ پارسی زبان چورہ ءُ بزگ انت کہ بلوچ لچہ کارانی چمدار انت۔ اے جتک ءِ بنگیجی بند ءَ اگاں دوئیں ہمزہ زبراں بہ کش انت، دگہ چے پش کپی؟ پرچا کہ ریختہ ہم یک ٹکے چمدار انت کہ ریختہ بہ بیت۔ من وتی واجہ اکبر ءِ اے گپ ءَ مناں کہ گل ءِ گال ءَ ما بلوچی ءَ کارمرد کنیں، بلے گیشتر پہ دوست ءِ جند ءَ۔ پہ پارسی ءَ گل ءِ جند ءَ ما پل ءِ گال ءَ کارمرد کنگ ءَ ایں۔ کزا جاگہے یک لچہ کارے نادر بیت، آئی ءَ کارمرد کنت۔ ابید چہ ایشی ءَ عزت ءِ اے جتک، عزت منال چو بلبلی پہ نالگاں گل رحم کنت۔ اے تہا ہم گل پہ پل ءَ نہ بلکیں پہ دوست ءَ کارمرد بوتگ۔ دگہ مستریں گپے کہ آئی ءِ گیشینگ لازم ایش انت کہ مئے بلوچی زبان ءِ تہا لچہ گوشی ءِ یک انچیں دورے ہم گوستگ کہ لچہ کاراں عربی ءُ پارسی گالانی کارمرد کنگ پہ وتا مزنی ءُ زانتکاری زانتگ۔ ہما دور ءِ گوستگیں انچیں لچہ گندگ ہم بنت کہ آیانی سرجمیں بند یا کہ لچہ ءِ مزنیں بہرے پہک پارسی انت۔ چہ گوستگیں لچہ کاراں ملا ابراہیم راسکی ءُ ملا نور محمد بمپشتی ءِ لچہانی تہا انچیں لچہ دست کپی کہ مردم ہچ رنگ ءَ آیاں بلوچی لچہ منگ ءَ تیار نہ بیت۔ بلے ما اے رنگیں نامداریں ءُ بلوچی زبان ءِ مزنیں لچہ کاراں میاری کرت نہ کنیں۔ آیانی زمانگ ءَ اے ہم یک مزنیں زانتکاری بوتگ کہ آیاں منینتگ۔ دومی ءُ مستریں گپ ہما انت کہ عربانی باج برگ ءَ رند فارسی زبان ءِ اے آسر بوتگ۔ اگاں کسے اردو ءِ مستریں لچہ کار مرزا اسداللہ خان غالب ءِ لچہانی درور ءَ دیم ءَ بیاریت کہ آئی ءِ اردو لچہانی سرا فارسی سوار انت، انچو کہ شمار صبح مرہوب بت مشکل پسند آیا، کہ انداز بیک کف بر دل صد دل پسند آیا۔ اے تہا غالب ءَ بے کہ آیا ءَ دگہ اردو ءِ یک گالے ہم کارمرد نہ کرتگ۔ اے راست انت، بلے اردو زبان بندرا وت یک زبانے نہ، بلکیں چہ ہندی، پارسی، عربی ءَ جوڑ بوتگ ءُ ابید چہ ایشی ءَ ہر یک درآمدیں زبان ءِ گالاں انگت ہم وش اتک کنت۔ پرچا کہ وتا بنمالی نیست، اگاں چہ اردو زبان ءَ ہر یک زبانی ءِ گالاں بکش ئے، ہدا ءِ نام پش کپیت و بس۔ ما بلوچی زبان ءَ ہم اگاں اردو زبان ءِ ہمدرور بکنیں و ہر پارسی عربی گالے کہ مئے دست ءَ بکپیت، بلوچی ءِ چادر ءَ پچ جناں بکنیں، گڑا زبان ہدا ءِ میار۔ چہ اے گپ ءَ ہم کس نزانتکار نہ انت کہ پارسی ءَ گوں بلوچی ءَ کجام سیادی است، بلے اے جاگہ ءَ ایشی ءِ بارہ ءَ گپ جنگی نہ انت۔ اگاں ما چو کہ واجہ ملک ءِ ہمے بند ءَ فارسی گالاں کارمرد بکنیں و پدا آیاں بلوچی ءِ تہا پیش دارگ ءِ بے راہیں جہد ءَ بکنیں، گڑا بزاں حافظ شیرازی ءَ بازیں بلوچی لچہے گوشتگ کہ چو کہ واجہ ملک ءِ ہمے بند ءَ کسانیں تیلانکے لوٹ انت و بس۔ یک جاگہے حافظ گوشیت، بہ وقت گل شدم از توبہ شراب خجل۔ اے بند ءِ تہا بہ وقت گل، از توبہ، شراب، اے درست بلوچی ءَ کارمرد بوگ ءَ انت۔ باز لچہ کار خجل ءِ گال ءَ ہم پہ آزاتی کارمرد کنگ ءَ انت۔ اگاں یکیں شدم ءِ گال پارسی یے، بلے باز کوہنیں لچہ کاراں اے گال ءَ ہم کارمرد کرتگ۔ اش انت کہ واجہ حافظ ءَ ہم بلوچی لچہ پر بستگ۔ پدا ہمے شبنم و پدا برگ ءِ گل ءَ ہر دوئیں کنوک انت۔ البت ایشی ءِ بزانت چوش بوت کنت کہ پل ءِ تاک ءِ سرا شبنم ءَ لال و جوہر ریتکگ۔ من جزماں کہ لچہ کار ءِ بزانت ہم ہمیش انت کہ دگہ بزانت نہ داریت۔ دومی بند ءَ تلوسہ گیہ ءِ گال تلوسگ ءَ نبیسگ لوٹیت۔ ایشی ءِ بنگال تلوسگ انت۔ ادا یکی ءِ یا یکجا کنگ و تلوسگے جوڑ کنگ بوتگ کہ باز جوانیں گالے و اے جتک ءِ ساہ و براہ انت۔ بلے پدا ہما کنوک ءِ نہ وشیں گال گون انت۔ ابید چہ ایشی ءَ تلوسگ بال کنت، پہ بال کنگ ءَ، ابید چہ ایشی ءَ تلوسگ بال کنت، پہ بال کنگ ءَ دل وت بس انت۔ چہ گل ءَ بال بوگ بلوچی ءِ گل و شادانی ءَ بال کنگ ءَ پہ دل ءَ ہم گوشت نہ کنیں۔ پرچا کہ راستریں گالبند ءَ مردم ءِ جند چہ گل ءَ بال بیت کہ بلوچی ءِ راستیں گالبند انت۔ انچوش آزات جمالدینی گوشیت، گل ءَ بال و من ءَ مہمان کن دوست۔ ادا آزات ءَ بال کنگ ءِ گال پہ راستیں گالبند ءَ کارمرد کرتگ۔ جتک ہشت۔ ساقیا رقص گہ ءَ پاد مجن، ترند مجز کہ شہیدانی دل ءِ ہون رچوک انت مرچی۔ انچوش کہ من برزا گوشتگ ات، واجہ ملک ءِ ہر دومی جتکے وتا پہ شیراز ءَ رسینگ ءِ جہد ءَ انت یا دگہ حافظ رنگیں لچہ کاری ءِ کٹ ءِ سرا ایر کنگ ءَ بے تاہیر انت۔ کسے بگوشیت نی اے جتک ءِ اولی بند ءِ بارہ ءَ چے گوشگ بیت؟ اگاں پاد مجن و ترند مجز ءِ جاگہ پائی مزن زود نرو بگوش ئے یا وتی بندریں رنگ ءَ پدا ترینگ بہ بیت، بلوچی ءِ سرا مزنیں منتے بوت کنت۔ وہدے کہ اولی بند چش انت، گڑا دومی بند ءَ شہیدانی دل ءِ ہون رچوک انت۔ بند کہ نہ بنت، ہچ درد نہ وارت۔ پدا دل ءِ ہون رچوک انت، ہون رچوک انت ءِ تہا انت۔ دلگوش کرزیت کہ پہ یکیا انت لوٹیت۔ جتک نو۔ عشق پیچیت دل ءِ چکا وتا صورت ءِ مار، جلوہ ءِ حسن ءَ جب ڈنگ جنوک انت مرچی۔ عشق پیچیت بلوچی گالبند نہ انت۔ بلوچی ءَ پیچیت ءِ بزاں دگرے۔ و پارسی ءَ دگرے۔ چوش من ہم زاناں کہ چو کہ دگہ جتکاں، اے جتک ہم پارسی ءَ ندرے، بلے پدا بے گپ جنگ ءَ اوپار نہ روت۔ پیچگ یک پتنیں چیزے ءَ تل منتل کنگ یا گرد کنگ و پتایگ ءَ گوشنت۔ ہمے گال پہ وانگی ءِ دپتر ءِ بند کنگ ءَ ہم گوشگ بیت۔ انچوش کہ تگرد ءَ پیچ، نپاد ءَ پیچ، ہمے رنگ ءَ دپتر ءَ پیچ، بلے دپتر ءِ پیچگ درور ءِ رنگ ءَ کارمرد بیت۔ دگہ جاگہاں پیچ ءِ گال پہ تاب ءَ کار گرگ بیت۔ پیچ و تاب، تاب و ریس، پیچ ورگ۔ پہ مارا گوشگ بیت کہ پیچ وران روت، بلے راستیں گال شیپ گران انت۔ یا کہ مار ءِ سرا اگاں بدارے یا کہ ژندی بکنے ہم چہ دردا یا پہ دست کزا بیگ ءِ جہدا پیچ وارت یا پیچ و تاب وارت، بلے اے گال پیچ ورگ انت، پیچیت نہ انت۔ پیچیت ءِ گال ءَ پہ اے بزانت ءَ کارمرد کنگ ءَ رد انت۔ البت مار وتا پیچیت، بزاں وتا یکجاہ کنت، یا کسے وتا چادری ءِ تہا پیچیت، یا دگہ چیزے ءَ۔ یک رندے من پدا گوشاں کہ پیچیت پارسی ءِ پیچد یا می پیچد ءِ پارسی رنگیں بلوچی انت کہ بلوچی ءَ ایشی ءِ کارمرد گوں اے بزانت ءَ رد انت۔ دل ءِ چکا ہم بلوچی گالبندے نہ انت، بلوچی ءَ دل ءِ پشتا گوش انت۔ اے سرجمیں اولی بند پارسی انت کہ ایشی ءِ پارسی چش انت: عشق بر دلم صورت مار می پیچد۔ دومی بند ءَ جلوہ حسن عجب پیسریگیں بند ءِ سیاد انت۔ البت ڈنگ جنوک مرچی دگہ بارے کہ ایشی ءَ ہم ہما پارسی شرتر انت۔ ڈنگ جنگ زاناں پارسی ءِ نیش زدن انت۔ بلوچی ءَ گوش انت مار دجیت، گومز، گودر یا زوم تج جنت۔ چونائیگا ورگ ءِ گال ءَ ہم گوش انت، بلے اے ندکاری گالے نہ انت۔ جتک۔ 10۔ سچہیں اطلس و خمخاب گورا کرتہ زمین کہ وت استاد ازل عکس گروک انت مرچی۔ کہ وت استاد ازل عکس گروک انت مرچی۔ سچہ پہ منی زانگ ءَ سچہ انت کہ بلوچی ہم کارمرد بیت۔ اطلس ءَ بلوچی ادلس یا اطلس نبیس انت، بلے خمخاب بلوچی ءَ کارمرد نہ بیت۔ پدا استاد ازل پدا عکس گروک انت۔ جتک 11۔ شوق دیوان ءَ گوں جبریل امین ہمسنگ بوت، عقل بیچارہ شہ بالاد ءَ کپوک انت مرچی۔ ایشی ءِ اولی بند ءِ بارہ ءَ چے گوشگ بیت کہ اگاں شوق دیوان ءَ بہ جبریل امین دست زدہ بوتیں، پہ بلوچی ءَ منتے و پہ پارسی ءَ گمدوری بوتگ ات۔ دومی بند ءَ شکر انت کہ بالاد ءِ گال ءَ بام ءِ جاگہ گپتگ کہ عقل ءِ مو تماشا ءِ لب ءِ بام ہبی ءِ شگان مئے سرا مہ بیت۔ بلے یکیں گال ءَ کجام کار شر بیت کہ بالاد باز وشیں گالے، بلے من ءَ ترس انت کہ واجہ ملک ءَ اے بالاد ءِ گال بام ءِ جند ءِ بلوچی بزانت ءَ زرتگ۔ من باز جھد کرتگ کہ واجہ ملک ءِ لچہ ءِ بارہ ءَ باز گونڈ بگراں و بنبیساں، بلے من ءَ انوں سما کپتگ کہ سیاہگ کمے دراج بوتگ۔ من گوں واجہ ملک ءَ دزبندی کناں کہ بلوچی نبشتہ کنگ ءِ جہد ءَ بکن، پرچا کہ پہ پارسی لچہ ءِ نبیسگ ءَ حافظ، خسرو، عاقل، انوری، امجدی و دگہ سدانی لچہ کار وت بس انت و پارسی زبان مئے کمک ءِ چمدار نہ انت۔ واجہ ملک محمد سعید ءِ اے اولی لچہ انت کہ من دیستگ۔ گوشت نہ کناں، بلکیں ہم پیسرا آئی ءِ لچہ منی چم ءِ دیما گوستگ۔ من واجہ ملک ءَ پہ اے گپ ءَ میاریگ ہم نہ کناں، پرچا کہ من باز لچہ کار زاناں کہ چہ بلوچی لچہ گوشی ءَ پیش آیاں اردو، پارسی ءَ لچہ گوشتگ۔ و ہر وہدے کہ آیاں بلوچی لچہ گوشی بنگیج کرتگ، چہ اردو، پارسی ءَ گوستگیں لچہ کاری ءَ در روگ پہ آیاں باز گران بوتگ۔ بلے کم کم ءَ آیاں وتا چہ اردو، پارسی ءَ دست کسا کرتگ و مروچی جوانیں بلوچی لچہ پر بندگ انت کہ آیانی لچہ چہ بلوچی گال، زید و ندارگ، گالبند و رہبند ءَ سر ریچ انت۔ ہمے رنگ ءَ من ءَ امیت انت کہ واجہ ملک محمد سعید ہم بلوچی ءِ نیمگ ءَ دلگوش کنت و یک روچے کئیت کہ بلوچی ءِ جوانتریں لچہ کاراں ہم رد بیت، پرچا کہ واجہ ملک محمد سعید ءِ لچہ پہ سنگ، رد و پیش رد ءِ باندات ءَ باز جوان انت۔ گڈسر ءَ من گوں واجہ ملک ءَ دزبندی کناں کہ اے چکاس ءِ تہا چہ منی ند ءَ اگاں یک نہ وشیں گالے در اتکگ، من ءَ درگوز بہ کنت کہ من آئی ءِ منتوار باں۔ پرچا کہ منی مراد بلوچی زبان ءِ جند ءِ بودناکی انت۔ و اے گپ ءَ ہر کس زانت کہ بلوچی زبان ءِ بودناکی بلوچ و بلوچستان ءِ بودناکی انت۔ سید ہاشمی، شارجہ، 14 ستمبر 963۔ History maker Balochi.